أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والذين يحاجون في الله من بعد ما استجيب له حجتهم داحضة عند ربهم وعليهم غضب ولهم عذاب شديد. الله الذي أنزل الكتاب بالحق والميزان وما يدريك لعل الساعة قريب. يستعجل بها الذين لا يؤمنون بها والذين آمنوا مشفقون منها ويعلمون أنها الحق. ألا إن الذين يمارون في الساعة لفي ضلال بعيد. الله لطيف بعباده يرزق من يشاء وهو القوي العزيز. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد المرسلين خاتم النبيين محمد وعلى آله وصحبه أجمعين. যার পরে সীমার আয়ান বেতালে কোরআন আবার সামনে থেকে কোরআন প্রতি নবী কি চাইবে নয় বল্কি পড়লে বিয়ার পাল্কি খুশি বাহি এটি হতি ও কোরআন প্রতি বাহি সাইছিলাম বুনিয়াদি তালিমান বিতার কর্মে বিয়াছি এনেছেন বিয়াছি এই ফার্ক নাই। দূসরি চিজ আপনার সাথে ইখতলাফ করার তখন দিনে উপর টাইম হচ্ছে দাওয়াত দিলে হতে আর চিজি দাওয়াত দেব তে মাসরা ভিতর কা হিসেবে একটি ইমান বলার অবকাশ কি যে ইশারা তো গেলে গেলে হতে তার তারা যখন দেয় তো বিষয় তিলাওয়াত গেলে গেতে যে ভিতর যে কোন মুশরিক আল্লাহ রাব্বুল আলামিন শরীয়ত কর এতরাজ করতে তিনশো জবাব দেন এক ইমান মানা সাহে সিলসিলাত মৌকে বসে কেয়ামতের সিলসিলাত বাস করবেন গ্যার ইমান মানুষ কাহে সে তিজারি ইশারা করতে হবে পরমতা হল্লাদীনা ইউহাজ্জুনা ফিল্লাহি মিন বাদি মাস্তুজিবা লাহু হাজ্জ ইউহাজ্জু বাদাহু বাহসুর বাহসা করছে তকরার করছে ইস্তেজাব ইস্তেজিব পর কবুল করছে কিন্তু মক্কাচে জমানাচে হি আয়াত এ জমানা কা জাতে হতে মানছি যে কিতে ঈমান আনতে হতে তরি কাফির তিনচে গড়া উসুল বাসম বাইসে শুরু করতে হতে তিনচে উপর এতরাজ শুরু করতে হতে তিনকা দিনে উসুল দূর করু যাস শরীয়ত খিলাফ বদগুমান করু যাস শরীয়ত পর আল্লাহ পর দিনে যে বাবা উঠে সেদিন এতরাজাত করতে হতে তিনি বার আল্লাহ সত্তা কি যে কর্তি মানছে আল্লাহ বারা ভাষা মুবাহাসা করতে মেম্বা আদি মাস্তুজি বল তেজি দাওয়াত কবুল করুন সালাম এনি থকলি মানছে যে কিনা আল্লাহ চিত আপনি একতা দিনে চিত আপনি একতা তেজে মত তিনচে উপর এতরাজ করুন চাষ আল্লাহ আবারত ভাষা মুবাহাসা করতে আল্লাহ বারত বলা আল্লাহ চে দিনে বার আল্লাহ চে এই জবটা বাবা শরীয়ত চে পেগাম বাবা এর ভাষা মুবাহাসা করতে তকরার করতে উল্টে পাল্টে দলাই পেশ করতে আল্লাহ বলতা চে কিন্তু মানুষের দিন কবুল কইলে ইঞ্চি দলাই এতবার হুজ্জাতুহুম দাহিদাতুন ইনদাহু দাহাদা চিকনি মাটি আর সমড়া ভিতরে দেয় পাই ঝাড় মানুষ খার পড়ে থাকে সে একদম ফুসফুসা থাকে তো কাই তেজি হাইসিয়ত রাখে বলতাত কি তেঞ্জি দলিল তেঞ্জি পর্বত দেরা গাড়া করে বিলকুল বোকস যে করতে মানছে আল্লাহ কে দিন বাবা তৌহিদ বারাত বাসু বাইসা করতা দলিল দেত তেঞ্জি দলাই তেঞ্জি পর্বত দেরা গাড়া একদম ফোকাস তো কাই তেজি বচন নাই
کہیں حیثیت نہیں, کہیں منو حقیقت نہیں, اپنے صحیح دلائل کا جو ثابت کروں گا سکھا رکھیے ثابت کر کے پلس تنجی صاحب کا جنگ ہے وعلیہم انچوں پر اللہ سو اور اللہ سب کو بچے گا اللہ کی ناراضگی سے وَلَهُمْ عَذَابٌ شَدِيدٌ اس لیے منشا سب یہ کون اللہ کے دین بابت شریعت کے خلاف ضبطے رہتا شکوک شبہات پھیلوتے رہتا دنیا میں تم کو اللہ جن کے ناراض سے چلو اے جن کے سب بڑا زبردست آخرت میں تم کو سخترین عذاب تیجا مقصد ہے اللہ تعالیٰ کو اللہ الذی انزل الکتاب یہ کتابہ سچائی سرین اللہ نازل کیا تو یہ کتابہ کی مخالفت کرنا اللہ ہی کتابہ نازل کیا والمیزان میزان بننا نصر عدل یعنی انصاف کرو چیز چیز علماء واللہ ہے کہ مراد شریعت قرآن کو سچائی سرین حقیقت سرین اللہ نازل کیا یعنی شریعت کو جی گلتی شریعت انسانہ سب اللہ تعالیٰ دلا کے دنیا میں کر عدل انصاف قائم کر جا سکتا ہے شریعت کو اللہ نے جب کیا یہ جب مگر اللہ تعالیٰ بتا ہوا ہے کہ نہیں کہ لعنہ الساعت قریب اللہ کے نبی خطاب کر سکتا ہے ہن کتلو اللہ سے مقابلہ کرتے لیں کتلو دین اوپر اعتراض کرتے لیں کتا سر بچوں نہ دلے ہیں تو ان کا کلو کا سر یہ شاید قیامت پر بگلا ہے قیامت سو علم اللہ کے نبی کو نہ تصب لے اما ادری کر اللہ سان تم کا کل ہے جو سب کا قیامت بھلی بگلا ہے تصب یہ زیادہ ور سکے نا بلے زیادہ مخالفت کر سکے نا ایک نے ایک دن کا دھرن ہو سکے نا ہیں سو حساب کتاب کر کر تو تے جے مگر ایمان قیامت سے کس کی رائے ایمان نہیں غیر ایمان ان چا پسا بیت قیامت کے دشان کا نظریہ تو استاجر بھی ہم ندین لا یؤمنون بھی یہ کن کی منچ قیامت پر ایمان ہٹا ان قیامت بعد جلد بازی کرتا بیٹا یعنی مذاق کرتا ہٹنے وا قیامت ہٹنے وا بولو یہ کن قیامت کا بل ہم کل قیامت کے سلسلہ دلا بتر یقین نہ ان خطت کی قیامت کے اونچے نہ تین مذاق کرو مت ہٹنے وا قیامت کے تحت وجہ کا ہٹ بولو لیکن وہ لدین آمن و مشفقون مشفق بننا بھی اونچے جے کون ایمان ہنڈا ہاتھ تے جن بھیچے وٹ قیامت دی سب تتا دن کا قیامت بلن کا یہ حساب کتاب کون چاہیے جنت دوزو سب پیسے نہ کون چاہیے ان کا بھیج وہاں سے حساب کسی کا دلے ابھی جنتے تو دلے کا جھنبا تو دلے ہم کا کل اللہ سب میں ہم کا اصول کا پائی پائی سے حساب دے ہوگا تین قیامت نو جنتا تک بیتا دن کہ ہمیں کہیں تیاری کے اللہ دلے وَيَعْلَمُونَ أَنَّهَا الْحَقِّ انہی تنکا کلتا کہ قیامت دی اس برحق ایمان والا الا ان الذين يمارون في الساعه لفي ضلال بعيد يمارون بالبحث وبحث کرتے شکو بھی تو مبتلا کرتے اٹو دربا کے جی کرتی منچ قیامت باب بحث کو بحث کر منچ شکو بھی تو کرتے وٹ تن ولی گمراہی بھی تو پڑن وٹ اللہ لطیف بعباد لطیف بل اللہ مہربا ایک ایک تھکے کی چیز با خبر ہوتی اللہ تعالی اپنے بندہ سلسلہ دھلی لطیف وٹ بلی مہربان ایک ایک چیزیں سے اللہ تعالیٰ خیال ضرورت ایک ایک چیزیں پر نظر ضرورت یہ رسکو بھی نہیں سکتا تو جے کونا چاہتا ہے رسک دیتا اللہ طرف نے اچھے رسک دنیا کی محنت پر ناس کر سکا نہ کہ میں محنت نہ ڈالوں نہ بعض مطلب بلی محنت کرنے کی منصب کم ملتا ذرا محنت کرنے منصب بلی ملتا رسک یہ اچھے اللہ طرف جے کونا چاہتا ہے تو اپنے طرف رسک دیتا کونا زیادہ دم کیسے کونا کم دم کیسے ٹکا کرتا ہے وہ القوی العزیز تو وہ مطلب نہیں کہ کافرہ کو اللہ رزق دیتے وٹے اللہ کمزور پڑ لو تین کے سامنے تین کے دباؤ کی تریم کرتے وٹے نہیں اللہ بلی طاقتور وٹے عزیز سما پر غالب ہے اونچے کنیا کے دباؤ پر اونچے نہیں تو لیکن اپنی رحمت سما دیتے وٹے پھر ہم ہنگا جی بنتے اللہ تعالیٰ سمجھو کہ جی کون دین اوپر قیامتی اوپر اللہ اوپر اعتراضات کرتا ہے جو کہ اللہ کا بزرگ تھانا ہے یعنی دوسری قیامت بابت مومن یعنی غیر مومن کے عقیدہ میں فرق رہتا ہے سب ایمان والا قیامت کے افرد کی تیاری کرو گا عمر افرد کی تیاری کرو گا یہ سلسلہ باز کر لگے یہ جو بڑی یقین کروں گا تیسری چیز رسم بارہ اللہ کو یقین لوں گا
તેજી કડે અરજી કરો કે જે મામિના તેજી જે કરો સદરોકસ અલ્લાહ તો ફિર મામિલ વાર ગુરદાર બના અલ્લાહ સુબહાનહુ